Want to know if your Persian skills are improving and what your real learning level is? Get your language skills assessed with our free level assessment test. Just click the link in the description and sign up for a free lifetime account to get assessed. In this video, you will learn 20 of the most common words and phrases in Persian. Hi everybody, my name is Nega. Welcome to the 800 core Persian words and phrases video series. This series will teach you the 800 most common words and phrases in Persian. But there is a twist. With each new lesson in this series, we will include the previous lessons at the end. So after you've learned the new words and phrases, stick around and review what you learned in previous lessons. Reviewing is one of the most important parts of learning a language. You can also get the full list right now at PersianPod101.com. Click the link in the description to access more example sentences, create your own flashcard deck, and finally, master Persian. Okay, let's get started. First is Saat, watch. Saat, Saat, watch. این کارخانه تولید ساعت از 40 سال پیش آغاز به فعالیت کرده است. This watch factory started its work 40 years ago. این کارخانه تولید ساعت از 40 سال پیش آغاز به فعالیت کرده است. عینک. Glasses. عینک. عینک. Glasses. متاسفم. من عینک مورد علاقه شما را شکستم. I'm sorry, but I've just broken your favorite pair of glasses. متاسفم. من عینک مورد علاقه شما را شکستم. Caption. Jacket. Caption. کاپشن جکت اون کاپشن بهت میاد That jacket looks nice on you اون کاپشن بهت میاد دریافت receive دریافت دریافت receive من دو کارت پستال دریافت کردم. I received two postcards. من دو کارت پستال دریافت کردم. جستجو. Search. جستجو. جستجو. Search. جستجوی کار. Job search. جستجوی کار. گرفتن. Take. گرفتن. گرفتن. Take. من از فرودگاه به هتل تاکسی گرفتم. I took a taxi from the airport to the hotel. من از فرودگاه به هتل تاکسی گرفتم. ضعیف. Weak. ضعیف. ضعیف. Weak. عضلات پایم ضعیف هستند. My leg muscles are weak. عضلات پایم ضعیف هستند. قوی. Strong. قوی. قوی. او بسیار قوی است. He is very strong. او بسیار قوی است. سرد. Cold. Sard.
سرد cold بیرون هوا خیلی سرد است. It is very cold outside. بیرون هوا خیلی سرد است. داغ hot داغ داغ hot وقتی ماهیتاب داغ شد شروع به آشپزی می کنم. I start cooking once the pan is hot. وقتی ماهیتاب داغ شد شروع به آشپزی می کنم. خنددار funny خنددار خنددار funny این کتاب واقعا خنددار است. This book is really funny. این کتاب واقعا خنددار است. هلو peach هلو هلو peach من یک هلو میخورم. I'm eating a peach. من یک هلو میخورم. پرتقال orange پرتقال پرتقال آب پرتقال یک نوشیدنی بسیار خوشمزه در صبحانه است. Orange juice is a very delicious drink at breakfast. آب پرتقال یک نوشیدنی بسیار خوشمزه در صبحانه است. سیب زمینی potato سیب زمینی سیب زمینی potato سیب زمینی ها رو بذار توی سبد. Put the potatoes in the basket. سیب زمینی ها رو بذار توی سبد. سویا سویبین سویا سویا سویبین سویا یک نوع لوبیا است. A soybean is a kind of bean. سویا یک نوع لوبیا است. گاو cow گاو گاو cow گاو و گوسفند حیوانات اهلی هستند. Cows and sheep are domesticated animals. گاو و گوسفند حیوانات اهلی هستند. سبزیجات vegetable سبزیجات سبزیجات خوبه که خیلی سبزیجات میخوری. It's good that you eat many vegetables. خوبه که خیلی سبزیجات میخوری. خوک pig خوک خوک پیگ خوک ها در آفتاب استراحت می کنند. The pigs are resting in the sun. خوک ها در آفتاب استراحت می کنند. اسب horse اسب اسب هورس سوار شدن بر اسب آسان نیست. Getting on a horse is not easy. سوار شدن
بر اسب آسان نیست. برف snow برف برف snow برف روی زمین نشست. Snow covered the ground. برف روی زمین نشست. Well done! In this lesson, you expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at PersianPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations. You will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Khuda hafiz. How are your Persian listening skills? First, you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? مرد در حال رزرو کردن یک هتل است. مرد می‌خواهد در کدام اتاق بماند؟ هتل دریا کنار، چطور می‌توانم کمکتان کنم؟ من می‌خواهم یک شب در 22 سپتامبر اقامت داشته باشم. حتماً، یک شب در 22 سپتامبر. چند نفر؟ دو. اتاقی با امکان سیگار کشیدن یا بدون امکان سیگار کشیدن می‌خواهید آقا؟ بدون امکان سیگار کشیدن. تنها اتاق بدون امکان سیگار کشیدن که برای این روز باقی مانده، اتاقی با منظره کوه است. خوب است؟ خب، من به اتاقی با منظره اقیانوس امیدوار بودم. متاسفم، ولی تنها اتاق با منظره اقیانوس که برای آن روز وجود دارد، اتاقی با امکان سیگار کشیدن است. متوجه شدم. آیا یک اتاق با منظره اقیانوس بدون امکان سیگار کشیدن برای 23 سپتامبر وجود دارد؟ بله، هست. خب، پس ما 23 سپتامبر اقامت خواهیم کرد. مرد می‌خواهد در کدام اتاق بماند؟ مرد در حال رزرو کردن یک هتل است. مرد می‌خواهد در کدام اتاق بماند؟ هتل دریا کنار، چطور می‌توانم کمکتان کنم؟ من می‌خواهم یک شب در 22 سپتامبر اقامت داشته باشم. حتماً، یک شب در 22 سپتامبر. چند نفر؟ دو. اتاقی با امکان سیگار کشیدن یا بدون امکان سیگار کشیدن می‌خواهید آقا؟ بدون امکان سیگار کشیدن. تنها اتاق بدون امکان سیگار کشیدن که برای این روز باقی مانده، اتاقی با منظره کوه است. خوب است؟ خب، من به اتاقی با منظره اقیانوس امیدوار بودم. متاسفم، ولی تنها اتاق با منظره اقیانوس که برای آن روز وجود دارد، اتاقی با امکان سیگار کشیدن است. متوجه شدم. آیا یک اتاق با منظره اقیانوس بدون امکان سیگار کشیدن برای 23 سپتامبر وجود دارد؟ بله، هست. خب، پس ما 23 سپتامبر اقامت خواهیم کرد. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. Did you take your free level assessment yet? Here's an extra bonus resource you'll get when you take the assessment. When you receive your result and learning level, you also unlock a free language course for your specific level, so you can start learning and level up your language skills. Just click the link in the description to get access. سلام به همگی. من آنیتا هستم. نیمه شعبان روز ولادت آخرین امام شیعیان یا نجات دهنده جهان حضرت مهدی می باشد. این روز در میان مسلمانان ایران روز بسیار فرخنده و مبارکی است و جشن به شمار می رود. در این درس فرا می گیرید که شیعیان که منتظر ظهور دوباره امام مهدی هستند روز 15 ماه شعبان
یا ماه هشتم قمری را جشن گرفته با چراغانی کوچه و خیابون و پخش شیرینی خوشحالی خود را ابراز می کنند. حضرت مهدی به چه نامها و القاب دیگری نیز شناخته شده است؟ جواب را در آخر این ویدیو به شما نشان خواهیم داد. نیمه شبان همان روز تولد امام مهدی یعنی دوازدهمین و آخرین امام شیعیان است. سالها پیش پس از مرگ پدرش امام حسن عسقری یا یازدهمین امام حضرت مهدی جانشین وی شد. ولی به دلیل دشمنان زیادی که داشت به صورت پنهان از چشم آنان و با یاری چهار نفر نائب مردم را به راه راست و خداپرستی هدایت می کرد. سپس غیبت طولانی وی آغاز شد که تا به امروز ادامه دارد. شیعیان معتقدند که ایشان گرچه به چشم دیده نمی شوند ولی در میان مردم حضور دارند. در ضمن روزی در آینده دوباره ظهور کرده و مردم را از ظلم و ستم نجات خواهند داد. در ایران جشن نیمه شبان با شکوه هرچه تمامتر برگزار می شود. در این روز چراغانی های فراوان و تزیینات گسترده در سطح کشور انجام می شود و همه جا آهنگ های شاد به گوش می رسد. تحت تأثیر چراغ هایی که بر در و دیوار ساختمان ها پیوسته روشن و خاموش می شوند، فضای شب بسیار رنگارنگ و درخشنده و پر از رفت و آمد مردم است. همچنین شیرنی و شربت و غذای مجانی در میان مردم پخش می شود و سخنرانی هایی در مکان های مختلف برگزار می شود. در این میان عبادت و نماز عید نیز جای خاص خود را دارد که با یادآوری امام مهدی همراه است. یکی از مواردی که از جشن نیمه شعبان تأثیر فراوان می پذیرد برنامه های تلویزیون است. در این عید تلویزیون پر است از برنامه‌های متنوع و ویژه نیمه شبان که از این میان می‌توان به نمایش‌های طنز و خنده‌دار، پخش موسیقی‌های ویژه عید و برگزاری مسابقات فرهنگی و ورزشی اشاره کرد. این مسابقات که معمولاً توسط یک مجری به صورت زنده و با حضور عده‌ای شرکت کننده و تماشاگر در محل اجرا می‌شوند، معمولاً شامل قرعه کشی بوده با اعلام و تقدیم جوایز صورت می گیرند. در کنار اینها پخش فیلم های سینمایی ایرانی و خارجی و برنامه های شاد برای کودکان نیز از روزهای عادی بیشتر بوده، همگی به عید اختصاص دارند. در میان مسلمانان شیعه و سنی در ارتباط با حضرت مهدی اختلاف نظر وجود دارد. سنی ها یا اهل سنت معتقدند که امام مهدی هنوز به دنیا نیامده است ولی در آینده متولد شده و ظهور می کند. در حالی که شیعیان می گویند که وی در گذشته متولد شده و اکنون غایب است ولی روزی دوباره ظهور می کند. و حالا جواب سوال اخیر را به شما می دهم. حضرت مهدی به چه نام‌ها و القاب دیگری نیز شناخته شده است؟ از جمله القاب حضرت مهدی، امام زمان، صاحب الزمان، ولی عصر، قائم آل محمد و مهدی موعود می باشند. این درس چطور بود؟ چیز جالبی یاد گرفتید؟ آیا نیمه شبان در کشور شما هم برگزار می شود؟ اگر می شود می دانید چه نام دارد؟ نظر خود را برای ما به PersianPod101.com ارسال کنید. به امید دیدار در درس بعدی. How are your Persian listening skills? First you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? زن و مرد در حال تماشای یک عکس هستند. به کدام عکس نگاه می کنند؟ این عکس تیم فوتبالی است که پسر شما در آن است. این طور نیست؟ کدام پسر شماست؟ این یکی.
اوه، او بلندترین فرد است. بله، او حتی از من هم بلندتر است. به کدام عکس نگاه می کنند؟ زن و مرد در حال تماشای یک عکس هستند. به کدام عکس نگاه می کنند؟ این عکس تیم فوتبالی است که پسر شما در آن است. این طور نیست؟ کدام پسر شماست؟ این یکی. اوه، او بلندترین فرد است. بله، او حتی از من هم بلندتر است. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. How are your Persian listening skills? First, you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? مرد با همسرش با تلفن صحبت می کند. او چه چیزی می خواهد بخرد؟ من الان دارم به سمت خانه می آیم. باشه. می توانی در مسیر آمدنت به خانه چیزی بخری؟ حتماً. می خواهی چه چیزی بگیرم؟ ما برای فردا صبحانه مقداری نان و شیر می خواهیم. شیر و نان. فهمیدم. چند بسته شیر؟ یکی خوب است. باشه. چیز دیگر؟ یک لحظه. بگذار ببینم آیا کره داریم؟ بله. مقداری داریم. باشه. آیا آبجو باقی مانده است؟ بله. ما هنوز یک بطری اینجا داریم. خب پس لازم نیست الان بخرم. درست است. من فکر میکنم که خوب است. مرسی. او چه چیزی میخواهد بخرد؟ مرد با همسرش با تلفن صحبت میکند. او چه چیزی میخواهد بخرد؟ من الان دارم به سمت خانه می آیم. باشه. می توانی در مسیر آمدنت به خانه چیزی بخری؟ حتماً. می خواهی چه چیزی بگیرم؟ ما برای فردا صبحانه مقداری نان و شیر می خواهیم. شیر و نان. فهمیدم. چند بسته شیر؟ یکی خوب است. باشه. چیز دیگر؟ یک لحظه. بگذار ببینم آیا کره داریم؟ بله، مقداری داریم. باشه. آیا آبجو باقی مانده است؟ بله، ما هنوز یک بطری اینجا داریم. خب پس، لازم نیست الان بخرم. درست است. من فکر میکنم که خوب است. مرسی. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. Now that you're finished with this lesson, want to know if your Persian skills have improved? Take our free assessment test to assess your language, discover your true learning level, and get free access to a language course for your specific level. An easy-to-follow course where you learn the real language, the everyday conversations that you'll soon have, and absorb these practical conversations just by listening along with quick audio and video lessons from real teachers. So click the link in the description and sign up for a free lifetime account to get assessed. In this video, you will learn 20 of the most common words and phrases in Persian. Hi everybody, my name is Nega. Welcome to the 800 Core Persian Words and Phrases video series. This series will teach you the 800 most common words and phrases in Persian. But there is a twist. With each new lesson in this series, we will include the previous lessons at the end. So after you've learned the new words and phrases, stick around and review what you learned in previous lessons. Reviewing is one of the most important parts of learning a language. You can also get the full list right now at PersianPod101.com.
Click the link in the description to access more example sentences, create your own flashcard deck, and finally master Persian. Okay, let's get started. First is موز, banana. موز, موز, banana. این موز واقعا شیرین است. This banana is really sweet. این موز واقعا شیرین است. سیب, apple. سیب, سیب, apple. درخت سیب حیاتمان 200 عدد سیب داد. The apple tree in our yard bore 200 apples. درخت سیب حیاتمان 200 عدد سیب داد. انگور, grape. انگور, انگور, grape. این انگورها خیلی تازه به نظر می رسند. These grapes look pretty fresh. این انگورها خیلی تازه به نظر می رسند. هندوانه, watermelon. هندوانه, هندوانه, watermelon. من هندوانه دوست دارم. I like watermelon. من هندوانه دوست دارم. پرنده, bird. پرنده, پرنده, bird. به من یاد بده چطور یک پرنده بکشم. Teach me how to draw a bird. به من یاد بده چطور یک پرنده بکشم. موش, mouse. موش, موش, mouse. موش در حال خوردن انگور است. The mouse is eating a grape. موش در حال خوردن انگور است. خورشید, sun. خورشید, خورشید, sun. خورشید از شرق طلوع می کند. The sunrise in the east. خورشید از شرق طلوع می کند. آب و هوا, weather. آب و هوا, آب و هوا, weather. شهر ما آب و هوای خوبی دارد. Our city has good weather. شهر ما آب و هوای خوبی دارد. درجه, degree. درجه, درجه, degree. دمای بیرون به زحمت یک درجه است. It's barely one degree outside. دمای بیرون به زحمت یک درجه است. زن, woman. زن, زن, woman. آن زن چیزی که می شنود را دوست ندارد. The woman dislikes what she hears. آن زن چیزی که می شنود را دوست ندارد. مرد, من. مرد,
مرد من تو کاری کردی که من بخوام مرد بهتری بشم. You make me want to be a better man. تو کاری کردی که من بخوام مرد بهتری بشم. دوست دختر girlfriend دوست دختر دوست دختر girlfriend دوست دخترم به زودی اینجا خواهد بود. My girlfriend will be here soon. دوست دخترم به زودی اینجا خواهد بود. دوست پسر boyfriend دوست پسر دوست پسر boyfriend متنفرم از این که با دوست پسرم برم خرید. خیلی مشکل پسنده. I hate to go shopping with my boyfriend. He is so picky. متنفرم از این که با دوست پسرم برم خرید. خیلی مشکل پسنده. قطار train قطار قطار train آخرین قطار چه ساعت است؟ What time is the last train? آخرین قطار چه ساعتی است؟ هواپیما airplane هواپیما هواپیما airplane تا حالا سوار هواپیما شده ای؟ Have you ever been in an airplane? تا حالا سوار هواپیما شده ای؟ اتوبوس باس اتوبوس اتوبوس باس من با اتوبوس میایم. I will come by bus. من با اتوبوس میایم. تاکسی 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 به راننده تاکسی انعام بده. Give the taxi driver a tip. به راننده تاکسی انعام بده. اسفناج اسپیناج اسفناج اسفناج اسپیناج ماست و اسفناج یک دسر ایرانی است. Spinach with yogurt is a Persian dessert. ماست و اسفناج یک دسر ایرانی است. دلفین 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 بیرون از آب پرید. The dolphin jumps out of the water. دلفین بیرون از آب پرید. ماهی مرکب squid ماهی مرکب ماهی مرکب squid من نمیتونم ماهی مرکب بخورم. I can't eat squid. من نمیتونم ماهی مرکب بخورم. Well done! In this lesson, you expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at PersianPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations.
will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Khuda hafiz. In this video, you will learn 20 of the most common words and phrases in Persian. Hi everybody, my name is Nega. Welcome to the 800 Core Persian Words and Phrases video series. This series will teach you the 800 most common words and phrases in Persian. But there is a twist. With each new lesson in this series, you will include the previous lessons at the end. So after you've learned the new words and phrases, stick around and review what you learned in previous lessons. Reviewing is one of the most important parts of learning a language. You can also get the full list right now at PersianPod101.com. Click the link in the description to access more example sentences, create your own flashcard deck, and finally master Persian. Okay, let's get it started. First is dast, hand, dast, dast, hand, dast chap, left hand, dast chap, bazu, arm, bazu, bazu, arm, bazuy azolani, muscular arm, bazuy azolani, pa, foot, pa, pa, foot. یک پا پنج انگشت دارد. A foot has five toes. یک پا پنج انگشت دارد. پا. Leg. پا. پا. Leg. عضلات پایم ضعیف هستند. My leg muscles are weak. عضلات پایم ضعیف هستند. انگشت. Finger. انگشت. انگشت. Finger. انگشتم داره خون میاد. My finger's bleeding. انگشتم داره خون میاد. پشت. Back. پشت. پشت. Back. پشت جوجه تیغی پوشیده از تیغ‌های تیز است. A hedgehog's back is covered in sharp spines. پشت جوجه تیغی پوشیده از تیغ‌های تیز است. معده. Stomach. معده. معده. Stomach. مدل معده. Model of stomach. مدل معده. قفسه سینه. Chest. قفسه سینه. قفسه سینه. Chest. من درد قفسه سینه دارم. I have chest pains.
من درد قفسه سینه دارم. ژانویه. January. ژانویه. ژانویه. January. هوا اینجا در ژانویه خیلی سرد است. It's very cold here in January. هوا اینجا در ژانویه خیلی سرد است. فوریه. February. فوریه. فوریه. February. روز سال کبیسه 29 فوریه است. Leap year day is February 29th. روز سال کبیسه 29 فوریه است. مارس. March. مارس. مارس. مارچ. اکنون ماه آوریل است. بنابراین ماه گذشته مارس بود. It is now April, so last month was March. اکنون ماه آوریل است. بنابراین ماه گذشته مارس بود. آوریل. April. آوریل. آوریل. اپریل. بارندگی های ماه آوریل گل های می را با خود می آورد. April showers bring May flowers. بارندگی های ماه آوریل گل های می را با خود می آورد. می. می. May. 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 31 می روز جهانی بدون دخانیات است. May 31st is World No Smoking Day. 31 می روز جهانی بدون دخانیات است. جوان. جون. جوان. جوان. جون. ما در ماه جوان ازدواج می کنیم. We are getting married in June. ما در ماه جوان ازدواج می کنیم. ژوئیه. July. ژوئیه. ژوئیه. جولای. ماه ژوئیه. Month of July. ماه ژوئیه. اوت. August. اوت. اوت. آگست. مدرسه در ماه اوت تعطیل است. The school is closed in August. مدرسه در ماه اوت تعطیل است. سپتامبر. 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 امروز شنبه 10 سپتامبر است. Today is Saturday, September 10th. امروز شنبه 10 سپتامبر است. اکتبر. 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 اکتبر.
October. در 13 اکتبر. On October 13th. در 13 اکتبر. نوامبر. November. نوامبر. نوامبر. November. روز شکرگزاری پنج شنبه 24 نوامبر. Thanksgiving, Thursday, November 24th. روز شکرگزاری پنج شنبه 24 نوامبر. December. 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 25 دسامبر. December 25th. 25 دسامبر. Well done. In this lesson you expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at PersianPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations. You will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Khuda hafiz. How are your Persian listening skills? First, you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? یک زن در رستوران در حال صرف نهار است. او چه چیزی می‌خواهد سفارش بدهد؟ آیا بعد از غذا قهوه و یا دسر میل دارید؟ چه دسرهایی دارید؟ ما پودینگ و پای سیب داریم. در واقع من فقط یک قهوه می‌خواهم، لطفاً. آیا شما شکر و شیر می‌خواهید؟ لطفاً آن را با شیر بیاورید. او چه چیزی می‌خواهد سفارش بدهد؟ یک زن در رستوران در حال صرف نهار است. او چه چیزی می‌خواهد سفارش بدهد؟ آیا بعد از غذا قهوه و یا دسر میل دارید؟ چه دسرهایی دارید؟ ما پودینگ و پای سیب داریم. در واقع من فقط یک قهوه می‌خواهم، لطفاً. آیا شما شکر و شیر می‌خواهید؟ لطفاً آن را با شیر بیاورید. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. Trying to learn Persian? Learn lightning fast with the Innovative Language 101 app. Download it now for free for the iPhone, iPad, or any Android device. And start speaking in minutes with this powerful language learning tool. What makes it so special? Get instant access to hundreds of fun and effective audio and video lessons. Enjoy learning with real lessons from real teachers. Master reading and grammar with comprehensive lesson notes. Perfect your pronunciation with line-by-line audio. Wow native Persian speakers with cultural insights. Learn offline by downloading lessons to any device. Stay motivated as you watch your Persian grow on your progress tracking dashboard. Stay up to date with instant notification of new lessons. Take lessons that are right for you, whether you're just getting started or already an advanced learner. Discover for yourself why millions of Innovative Language 101 app users are learning lightning fast. Download the Innovative Language 101 app for free right now. Pick your language. Sign up for a free lifetime account and start speaking from the very first lesson. Already a member? Simply download the Innovative Language 101 app for free. Pick your language and log in. Pick up your progress as the app knows where you left off. Getting on the fast track to fluency is that simple. The Innovative Language 101 app.
instant access to fun and effective Persian lessons anywhere, anytime. You are sitting on a train that is about to arrive at the next train station. Suddenly, a notice appears on the display. What does the message on the display mean? What does the message on the display mean? The display reads, "The next stop is the last stop." ایستگاه بعدی ایستگاه پایانی است. Love these lessons? Want more? You'll find the rest of our 3-minute lessons on the website. Sign up for your free lifetime account. You'll unlock the full course in seconds and learn how to read and write in Persian. You also get tons of other audio and video lessons that will get you using the language from your very first lesson and teach you how to read, write, and speak. Plus, you'll get PDF lesson notes, cheat sheets, study tools, and much more. Click the link in the description below and sign up for your free lifetime account. سلام به همگی. من آنیتا هستم. پس از رمضان نوبت به عید فطر میرسد. عید فطر که در نخستین روز از ماه بعدی یعنی ماه شوال برگزار میشود، در واقع جشن پایان ماه رمضان محسوب میشود. در این درس یاد می‌گیرید که در روز عید فطر مردم به روزه خود پایان می‌دهند و پس از آغاز روز دیگر روزه نمی‌گیرند. سپس به نماز و عبادت دست جمعی می‌پردازند و با استراحت از کار 2 روز را در تعطیلی می‌گذرانند. آیا می‌دانید که فطر به چه معناست و چرا عید فطر را به این نام می‌خوانند؟ جواب را در آخر این ویدیو به شما نشان خواهیم داد. با توجه به اینکه رمضان از ماهای قمری محسوب می شود، تاریخ عید فطر نیز با رؤیت هلال ماه در عصر روز قبل مشخص می شود. در ایران، هلال ماه جدید پس از رصد شدن توسط حاکم شرع کشور اعلام می شود. رصد این هلال به دلیل باریک بودن بیش از حد، نزدیکی به افق و شرایط جوی بسیار سخت می باشد. ولی پس از مشاهده و اعلام رسمی آن در رسانه های جمعی، روز بعد در کل کشور عید فطر و 2 روز تعطیل رسمی به شمار می رود. بر حسب مکان جغرافیایی کشورها ممکن است روز عید فطر در هر کشور فرق داشته باشد. پس از 1 ماه تمام دوری از خوردن و آشامیدن در طول روز، در حالی که مسلمانان به خداوند و روحیه معنوی نزدیکتر شده اند، سرانجام در عید فطر روزه به پایان می رسد. البته این به آن معنا نیست که عبادت و پرهیز از گناه نیز پایان یابد، بلکه باید با حفظ و درک ارزش‌های الهی آگاهانه تر از قبل به دعا و عبادت خود ادامه دهند. فلسفه واقعی ماه رمضان و عید فطر نیز در رسیدن به همین آگاهی نهفته است. تنها در این صورت میتوان گفت که این امتحان الهی را موفق و پیروز و سربلند پشت سر گذاشتند. در صبح روز عید فطر، مردم به خواندن نماز جماعت یا عبادت دست جمعی میپردازند. در ضمن، یکی دیگر از عادتهای مرسوم در این روز انجام غسل عید است. این غسل که از سنت‌های دیرینه مسلمانان است، در واقع مظهر و نشانه پاک شدن روح همانند جسم از آلودگی معنوی یا
یا گناهان و نفسانیات در طول ماه رمضان می باشد. برگزاری دست جمعی نماز نیز نشانه همرنگی و یکدلی، صمیمیت و اتحاد معنوی مردم است. روز عید بهتر است قبل از نماز با خرما افطار شود و همچنین غسل پیش از نماز انجام شود. زکات فطره یا فطریه مبلغی است معادل 3 کیلو غذای روزانه مثل گندم یا برنج که در عید فطر هر شخص غیر نیازمند باید به مستمندان یا امور خیریه به تعداد نفرات تحت تکفل خود بپردازد. و حالا جواب سوال اخیر را به شما می دهم. آیا می دانید که فطر به چه معناست و چرا عید فطر را به این نام می خوانند؟ واژه فطر در لغت به معنای خلقت اولیه است. زیرا انسان پس از روزداری و دوری از گناهان به فطرت و سرشت اولیه خود در زمان خلقت باز می گردد که پاک و دور از هر گونه پلیدی و زشتی است. این درس چطور بود؟ چیز جالبی یاد گرفتید؟ آداب و رسوم عید فطر نزد شما چه فرقی دارد؟ نظر خود را برای ما به PersianPod101.com ارسال کنید. به امید دیدار در درس بعدی. Hi everyone. Do you know the 1000 most useful phrases in Persian? In this lesson, you'll be able to know all of them. So sit back, relax, and have a cup of tea as you listen and learn. حمام کجاست؟ ببخشید. عالیه. یک اتاق رزرو کردم. قیمت این چقدر است؟ این چیست؟ متشکرم. واقعا؟ میشه به هم تخفیف بدین؟ وای فای رایگانه؟ میشه صورت حساب رو بیارین؟ پیشنهادی دارید؟ میتونم اینو امتحان کنم؟ You just learned the 1,000 most useful phrases in Persian. And if you're interested in learning more, try learning the core 2,000 word list. With this, you'll understand 95% of the language, and best of all, this is not a joke. Check out the description below and go to PersianPod101.com now. See you next time. سلام به همگی. من آنیتا هستم. آیا می دانستید که تاریخ آغاز سال نو ایران در گذشته اول پاییز بوده است؟ این روز را جشن مهرگان می نامیدند که همزمان با اعتدال پاییزی و پایان جمع‌آوری محصولات کشاورزی روی می داد. این روز را روز ایزد مهر نیز نامیدند. در این درس فرا می گیرید که در جشن مهرگان زرتشتیان از رنگ ارغوانی استفاده می کنند، سفره‌ای با تزئینات خاص پهن می کنند و در آن آتشی کوچک می نهند که دور آن به موسیقی و رقص و شادی می پردازند و دوستی‌هایشان را استحکام می بخشند. آیا می دانید که اسم جشن مهرگان با نام کدام سنگ قیمتی پیوند خورده است؟ جواب را در آخر این ویدیو به شما نشان خواهیم داد. جشن مهرگان از جشن‌های قدیمی ایران است که هم‌اکنون تنها در میان زرتشتیان برگزار می‌شود. این جشن که تاریخش روز دهم ماه مهر یا پاییز است، جشن ایزد مهر، خورشید یا میترا می‌باشد. همچنین همانطور که از نامش پیداست، به معنی مهر و محبت و دوستی میان مردم است. این روز را روز پیروزی خوبی بر بدی و روشنایی بر تاریکی نیز می دانند. طبق روایات در گذشته های دور در چنین روزی کاوه آهنگر بر سحاک پیروز شده است و فریدون بر تخت پادشاهی نشسته است. زرتشتیان ایران این روز را گرامی می داشته
با آتشکده می روند. همچنین این روز را بسیار شبیه شب یلدای کنونی می دانند. در گذشته یک سال دارای دو فصل بود که نوروز آغاز فصل اول و مهرگان آغاز فصل دوم به شمار می رفته است. برخی افراد نیز آغاز سال را در روز مهرگان می دانستند. در حال حاضر این روز برابر است با اعتدال پاییزی، یعنی اندازه شب و روز در آن با هم برابر می شوند. همچنین پایان برداشت محصولات کشاورزی در این زمان است که به بهانه آن کشاورزان به استراحت و جشن می پردازند تا پس از سال جدید کشاورزی آغاز شود. ریشه آغاز سال تحصیلی ایران در پاییز و اول مهر نیز از همین موضوع سرچشمه می گیرد. به عبارتی می توان گفت که همه آغازها در این روز گرده هم جمع شدند. رنگ ارغوانی رنگ جشن مهرگان است. در روز مهرگان نیز همانند نوروز از ایام قدیم سفره خاصی می چینند و با موارد خاصی آن را تزیین می کنند. در میان این سفره نهادن گلهای همیشه شکفته سنتی قدیمی می باشد. وجود آتش نیز بر روی سفره به دلیل احترام به آن امری مسلم است. همچنین میوه های پاییزی به رنگ سرخ نیز جزو این سفره می باشند. مانند سیب، خرما، خرمالو، بادام، فندق، سنجد، انار و غیره که این نیز خود از شباهت‌های دیگر با شب یلدا می باشد. نان مخصوصی از هفت قله تهیه می شود و مردم به شادی و رقص و پایکوبی همراه با موسیقی به مهرگانی می پردازند. با این جشن و سرور پیمان دوستی ها تجدید شده و مهر و محبت مانند نام مهرگان از سر گرفته می شود. در تقویم زرتشتیان هر روز ماه یک نام خاص دارد. در این میان هرگاه نام ماه با نام روز یکسان شود، آن روز جشن آن ماه است و اسم آن ماه را به اضافه پسوند گان می‌خوانند، مانند مهرگان. و حالا جواب سوال اخیر را به شما می‌دهم. آیا می‌دانید که اسم جشن مهرگان با نام کدام سنگ قیمتی پیوند خورده است؟ در میان زرتشتیان گفته می شود که خداوند در مهرگان سنگ زبرجد را و در نوروز سنگ یاقوت را آفرید. زبرجد گوهری از سبز رنگ و درخشان که در نقطه مقابل یاقوت با رنگ سرخ قرار دارد. این دو سنگ قیمتی ارزش و درخشندگی این دو جشن را در میان جشن‌های دیگر قدیمی نشان می دهند. این درس چطور بود؟ چیز جالبی یاد گرفتید؟ از میان پیروزی خوبی بر بدی، جشن خورشید و جشن جمع‌آوری محصولات کدام یک برای شما آشناتر است؟ نظر خود را برای ما به PersianPod101.com ارسال کنید. به امید دیدار در درس بعدی. Hi everyone, I'm Gabriella. How are your Persian listening skills? In this video, you'll have a chance to test them out with a quiz. First, you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? زن و شوهر در حال نگاه کردن به یک نقشه هستند. آنها می‌خواهند کدام آپارتمان را ببینند؟ این یکی چطور است؟ این اتاق نشیمن بزرگ و زیبایی دارد. من اتاق نشیمن بزرگ را دوست دارم، ولی من یک پارکینگ می‌خواهم. بگذار ببینم. این چطور است؟ بله، این خوب است. برویم این را ببینیم. یک لحظه صبر کن. کمد آن کمی کوچک نیست؟ نکته خوبی است. این فوق‌العاده به نظر نمی‌رسد. صبر کن. این یکی چطور است؟ این همه چیزهایی که ما می‌خواهیم را دارد. اینطور نیست؟ همچنین کمدش خیلی بزرگ است. برویم این را ببینیم. باشد. آنها می‌خواهند کدام آپارتمان را ببینند؟
زن و شوهر در حال نگاه کردن به یک نقشه هستند. آنها می خواهند کدام آپارتمان را ببینند. این یکی چطور است؟ این اتاق نشیمن بزرگ و زیبایی دارد. من اتاق نشیمن بزرگ را دوست دارم، ولی من یک پارکینگ می خواهم. بگذار ببینم. این چطور است؟ بله، این خوب است. برویم این را ببینیم. یک لحظه صبر کن. کمد آن کمی کوچک نیست؟ نکته خوبی است. این فوق‌العاده به نظر نمی‌رسد. صبر کن. این یکی چطور است؟ این همه چیزهایی که ما می‌خواهیم را دارد. اینطور نیست؟ همچنین کمدش خیلی بزرگ است. برویم این را ببینیم. باشد. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. How are your Persian listening skills? First, you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? پسر در حال خواندن دفتر یادداشت روزانه خود است. اولین کاری که پسر امروز صبح انجام داد چه بود؟ امروز هوا عالی بود. من امروز بعد از ظهر برای شنا به استخر رفتم و عصر به سینما رفتم. همچنین من صبح را کلاً مطالعه کردم. امروز بد نبود. اولین کاری که پسر امروز صبح انجام داد چه بود؟ پسر در حال خواندن دفتر یادداشت روزانه خود است. اولین کاری که پسر امروز صبح انجام داد چه بود؟ امروز هوا عالی بود. من امروز بعد از ظهر برای شنا به استخر رفتم و عصر به سینما رفتم. همچنین من صبح را کلاً مطالعه کردم. امروز بد نبود. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. Hi everyone, I'm Gabriella. How are your Persian listening skills? In this video, you'll have a chance to test them out with a quiz. First, you'll see an image and hear a question. Next comes a short dialogue. Listen carefully and see if you can answer correctly. We'll show you the answer at the end. Are you ready? مردی دارد عملکرد فروش شرکت را در یک جلسه گزارش می‌دهد. کدام دو نمودار را برای ارائه خود استفاده می کند؟ لطفاً به نوشته که به شما داده شده است توجه کنید. نمودار سمت چپ فروش 3 سال گذشته شرکت و پیشبینی فروش در سال جاری را نشان می دهد و نمودار سمت راست سقوط ناگهانی فروش را تا اکتبر امسال نشان می دهد. حالا لطفاً به نمودار سمت چپ نگاه کنید. این نشان می‌دهد که فروش در 3 سال گذشته به صورت یک نواخت افزایش داشته است و اگر ما بتوانیم به افزایش فروش خود ادامه بدهیم، کل فروش امسال افزایش بیشتر از سال گذشته را نشان خواهد داد. سپس لطفاً به نمودار سمت راست نگاه کنید. نمودار سمت راست نشان می‌دهد که حراجی که ما در آوریل و آگوست در نظر گرفتیم انصافاً مؤثر بودند. بله، اما فروش در ماه‌های می و سپتامبر به دلیل حراجی‌ها کاهش یافته است. بله، اما این واکنش اجتناب ناپذیر است. من انتظار دارم فروش سالانه امسال افزایشی بیش از سال گذشته را نشان بدهد اگر به افزایش فروش خود ادامه بدهیم. کدام دو نمودار را برای ارائه خود استفاده می‌کند؟ مردی دارد عملکرد فروش شرکت را در یک جلسه گزارش می‌دهد. کدام دو نمودار را برای ارائه خود استفاده می‌کند؟
لطفاً به نوشته که به شما داده شده است توجه کنید. نمودار سمت چپ فروش 3 سال گذشته شرکت و پیشبینی فروش در سال جاری را نشان می‌دهد و نمودار سمت راست سقوط ناگهانی فروش را تا اکتبر امسال نشان می‌دهد. حالا لطفاً به نمودار سمت چپ نگاه کنید. این نشان می‌دهد که فروش در 3 سال گذشته به صورت یک نواخت افزایش داشته است و اگر ما بتوانیم به افزایش فروش خود ادامه بدهیم، کل فروش امسال افزایش بیشتر از سال گذشته را نشان خواهد داد. سپس لطفاً به نمودار سمت راست نگاه کنید. نمودار سمت راست نشان می‌دهد که حراجی که ما در آوریل و آگوست در نظر گرفتیم انصافاً مؤثر بودند. بله، اما فروش در ماه‌های می و سپتامبر به دلیل حراجی‌ها کاهش یافته است. بله، اما این واکنش اجتناب ناپذیر است. من انتظار دارم فروش سالانه امسال افزایشی بیش از سال گذشته را نشان بدهد اگر به افزایش فروش خود ادامه بدهیم. Did you get it right? I hope you learned something from this quiz. Let us know if you have any questions. See you next time. سلام به همگی. من آنیتا هستم. آیا تا به حال به مراسم تشییع جنازه دعوت شده اید؟ این مراسم سوگواری در تمام نقاط دنیا به شکل‌های متنوع و با آداب رسوم مختلفی انجام می‌شوند. در این درس فرا می‌گیرید که امروزه در ایران به مناسبت درگذشت اقوام و نزدیکان آیین‌ها و مراسمی برپا می‌گردد که با نام آیین‌های سوگواری و مراسم ختم شناخته شدند. در مورد آداب و رسوم مراسم تشییع جنازه زرتشتیان و مسلمانان نیز صحبت خواهیم کرد. آیا می دانید چرا حلوا و خرما در مراسم تشییع جنازه توزیع می شود؟ جواب را در آخر این ویدیو به شما نشان خواهیم داد. در ایران مراسم تشییع جنازه طی چند مرحله اتفاق می افتد. مرحله اول شستن بدن است. بدن درگذشته توسط اقوام همجنس با آب و صابون شسته می شود. سپس بدن درون پارچه‌ای بلند، سفید و کتانی به نام کفن پیچیده می شود. بدن را داخل تابوتی چوبی برای حمل به قبرستان قرار می دهند. مراسم خاکسپاری بعد از طلوع آفتاب انجام می شود. اقوام و آشنایان به قبرستان رفته، بدن را بدون تابوت رو به سوی مکه به زمین می سپارند. دادن خیرات برای روح درگذشته، خواندن نماز میت و دادن گلهای سفید به اقوام درگذشته نیز از اعمال پسندیده این مراسم می باشد. برگزاری مراسم سوم، هفتم و چهلم سنتی است که در جامعه متعارف و معمول است. این ایام اقوام و آشنایان درگذشته دور هم جمع شده با هم عزاداری می کنند تا شاید بتوانند درد و سوگواری سنگینی را که پس از مرگ فردی اتفاق می افتد کمی آسایش دهند. این زمانی است که همگی می توانند با همدلی، همدردی و گریه کردن دل خود را از درد و عذاب خالی کنند. فامیل درگذشته در این مراسم معمولاً غذایی مانند چلو کباب از بیرون تهیه می کنند و همه دور هم صرف می کنند. در تمام آیین‌های سوگواری که ذکر شده است، آداب و رسوم خاصی وجود دارد که می بایست آنها را رعایت کرد. سیاه رنگ عزاداری در ایران است و تمامی اقوام و آشنایان با لباس‌های سیاه در این مراسم شرکت می کنند. خانوم ها از آرایش کردن، رنگ کردن مو و ناخون و بند انداختن برای 40 روز می پرهیزند و آقایان نیز از اصلاح کردن موی صورت و بدن خود تا بعد از روز 40 خودداری می کنند. برای ابراز همدردی و سوگواری خود با یکدیگران در مراسم از عبارات تسلیت عرض می کنم و امیدوارم غم آخرتان باشد استفاده می شود. آیا می دانستید که زرتشتیان اعتقاد دارند که بدن بعد از مرگ مامنی برای فساد و ناپاکی ها می شود و
و اگر جسد را مدفون کنند خاک را آلوده ساختند و اگر در آب غرق کنند آب را ناپاک نمودند و اگر در آتش بسوزانند با آلوده ساختن این فروغ آسمانی بزرگترین گناهی صورت گرفته است. بنابراین آنها جسد را به مکان بلندی به نام دخمه یا برج خاموش میبرند تا لاشخورها بتوانند جسد را بخورند. و حالا جواب سوال اخیر را به شما میدهم. آیا میدانید چرا حلوا و خرما در مراسم تشییع جنازه توزیع میشود؟ افراد عزادار معمولاً تمایل زیادی به خوردن غذا ندارند و این ایجاد افت و نوسان قند خون در آنها میشود و این باعث کم حوصلگی، استراب، کم طاقتی و استرس در این افراد میشود. به این خاطر خوراکی های شیرینی، مقوی و آرام بخش مانند حلوا و خرما به آنها داده می شود. این درس چطور بود؟ چیز جالبی یاد گرفتید؟ آداب و رسوم مراسم تشییع جنازه نزد شما نقاط مشترکی با آداب و رسوم مسلمانان یا زرتشتیان دارد؟ نظر خود را برای ما به PersianPod101.com ارسال کنید. به امید دیدار در درس بعدی. Hey everyone, Alicia here. Welcome to Conversational Phrases. We've found that the best way to learn a language is to speak it from day one. And the best way to start speaking is to learn phrases that you'll use in real conversations. In this lesson, we'll learn conversational phrases to answer the question, "How's your mother?" After watching this video, you'll be able to talk about well-being and ask how someone is doing. And if you want to learn more vocabulary, phrases, and example sentences you can use in real-life situations, click the link in the description to download your Conversation About Family Well-Being PDF cheat sheet for free. Now let's take a look at some conversational phrases. Listen to the dialogue. حال مادرت چطوره؟ خوبه. Once more with the English translation. حال مادرت چطوره؟ How's your mother? خوبه. She's fine. First of all, you'll need to learn how to say, "How's your mother?" That's حال مادرت چطوره؟ Listen to it again. حال مادرت چطوره؟ حال مادرت چطوره؟ This Persian sentence literally means feeling your mother how, but it translates as how's your mother in English. Now, how do you answer this question? The pattern is state of well-being. This Persian sentence literally means state of well-being is. We omit the article she. But it translates as, she is state of well-being, in English. For example, she's fine. خوبه. خوبه. Here are a few expressions related to well-being that you can use with this pattern. Great. عالی. عالی. Fine. خوب. خوب. So-so. نه خوب نه بد. نه خوب نه بد. Sad. غمگین. غمگین. Let's look at some examples. Listen and repeat or speak along with the native speakers. حال مادرت چطوره؟ عالیه. حال مادرت چطوره؟ نه خوب نه بده. حال مادرت چطوره؟
غمگینه. Okay, now it's your turn. Do you remember how to say, how's your mother? حال مادرت چطوره؟ Imagine she's great. Do you remember how to say great? عالی. عالی. Say, she's great. عالیه. Now, answer the question saying she's great. حال مادرت چطوره؟ عالیه. Now imagine she's so-so. Do you remember how to say so-so? نه خوب نه بد. نه خوب نه بد. Say, she's so-so. نه خوب نه بده. Now, answer the question saying she's so-so. حال مادرت چطوره؟ نه خوب نه بده. Now imagine she's sad. Do you remember how to say sad? غمگین. غمگین. Say, she's sad. غمگینه. Now, answer the question saying she's sad. حال مادرت چطوره؟ غمگینه. In this lesson, you learn new vocabulary and phrases you can use in your everyday life to talk about well-being. You're now able to talk about how someone is feeling like a native speaker. Start by practicing in the comments below. Tell me how you are today. Lastly, don't forget to click the link in the description and download your PDF cheat sheets. You'll get useful phrases you need for everyday life for free. See you in the next lesson. Bye. In this video, you will learn 20 of the most common words and phrases in Persian. Hi everybody, my name is Negar. Welcome to the 800 Core Persian Words and Phrases video series. This series will teach you the 800 most common words and phrases in Persian. But there is a twist. With each new lesson in this series, you will include the previous lessons at the end. So after you've learned the new words and phrases, stick around and review what you learned in previous lessons. Reviewing is one of the most important parts of learning a language. You can also get the full list right now at PersianPod101.com. Click the link in the description to access more example sentences, create your own flashcard deck, and finally master Persian. Okay, let's get started. First is توانستن, can. توانستن, توانستن, can. من می توانم غذای تند بخورم. I can eat spicy food. من می توانم غذای تند بخورم. صفر. Zero. صفر. صفر. Zero. دما به زیر صفر درجه کاهش پیدا کرد. The temperature fell below 0 degrees. دما
به زیر صفر درجه کاهش پیدا کرد. یک. One. یک. یک. One. یک ساعت. One hour. یک ساعت. دو. Two. دو. دو. Two. عدد دو عدد مورد علاقه من است. The number two is my favorite number. عدد دو عدد مورد علاقه من است. سه. Three. سه. سه. Three. سه درجه. Three degrees. سه درجه. چهار. Four. چهار. چهار. Four. بزرگ راه چهار باند. Four lane motorway. بزرگ راه چهار باند. پنج. Five. پنج. پنج. Five. شماره پنج. Number five. شماره پنج. شش. Six. شش. شش. Six. ماه دیگه یه تعطیلات شش روزه داریم. We have a 6-day vacation next month. ماه دیگه یه تعطیلات شش روزه داریم. هفت. Seven. هفت. هفت. Seven. هر هفته هفت روز دارد. There are 7 days in every week. هر هفته هفت روز دارد. هشت. Eight. هشت. هشت. Eight. شما باید هر شب حداقل 8 ساعت بخوابید. You should sleep at least 8 hours every night. شما باید هر شب حداقل 8 ساعت بخوابید. نه. Nine. نه. نه. Nine. 99%. 99%. 99%. ده. Ten. ده. ده. Ten. من می توانم از 1 تا 10 به چینی بشمارم. I can count from 1 to 10 in Chinese. من
می توانم از یک تا ده به چینی بشمارم. فروشنده salesman فروشنده فروشنده salesman او یک فروشنده است. He is a salesman. او یک فروشنده است. مدیر manager مدیر مدیر manager مدیر بخش مسئول تولید است. The department manager is in charge of production. مدیر بخش مسئول تولید است. آشپز cook آشپز آشپز cook او در یک رستوران چهار ستاره آشپز است. She is a cook at a four-star restaurant. او در یک رستوران چهار ستاره آشپز است. مهندس engineer مهندس مهندس engineer یک مهندس خوب می تواند سیستم ها را طراحی کند و بسازد. A good engineer can design and build systems. یک مهندس خوب می تواند سیستم ها را طراحی کند و بسازد. برنامه نویس programmer برنامه نویس برنامه نویس programmer برنامه نویس کامپیوتر کامپیوتر پروگرامر برنامه نویس کامپیوتر پرستار نرس پرستار پرستار نرس آن زن پرستار است. The woman is a nurse. آن زن پرستار است. بدن body بدن بدن body غذا سوخت بدن است. Food is fuel for the body. غذا سوخت بدن است. سر head سر سر head سر و گردن head and neck سر و گردن. Well done! In this lesson, you expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at PersianPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations. You will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Khuda hafiz. You are at a train station where you're attempting to buy an express ticket from a ticket machine. Which option should you choose for a round-trip ticket?
which option should you choose for a round-trip ticket? The option on the bottom left is for a round-trip ticket. بلیت دو سفره. سلام به همگی. من آنیتا هستم. دوست دارید در مورد شب جشن میلاد خورشید صحبت کنیم؟ این جشن که شب چله یا یلدا نام دارد، بیشتر از هر شب دیگری طول می کشد و از آن پس روزها بلندتر می شوند. در این درس فرا می گیرید که ایرانیان در شب یلدا یا 20 دسامبر تا دیر وقت بیدار مانده فال حافظ می گیرند و به صرف میوه و آجیل می پردازند تا ساعات شب طولانی به شادی سپری شوند. آیا می دانید که مفهوم واژه های چله و یلدا چیست؟ جواب را در آخر این ویدیو به شما نشان خواهیم داد. شب یلدا بلندترین شب سال در اول زمستان است. ایرانیان در قدیم اعتقاد داشتند که تولد دوباره خورشید در انتهای این شب صورت می گیرد. به همین خاطر شب را تا صبح به انتظار خوش آمدگویی به خورشید جشن می گرفتند. از دیگر داستانها درباره این شب قصه عشق میان خورشید و ماه است. گویا خورشید هر روز به انتظار دیدار ماه تا شب بیدار می نشسته. ولی هنگام رسیدن ماه خوابش می گرفت. سرانجام وقتی موقع به ملاقات با ماه می شود صبح خواب مانده. شب طولانی تر از همیشه می شود. یکی از رسوم بسیار پرطرفدار شب یلدا فال گرفتن با دیوان شعر حافظ است. بدین صورت که در ابتدا کسی نیتی می کند و سپس معمولاً بزرگتر خانواده صفحه از کتاب را به طور اتفاقی باز می کند و شعر آن را با صدای بلند خوانده آن را معنی می کند. پس از آن فرد مورد نظر معنی شعر را با توجه به نیت خود تعبیر و تفسیر می کند. در برخی خانواده ها نیز گرفتن فال با گردو رواج دارد. اگر بپرسید با گردو چگونه می توان فال گرفت، پاسخ این است که پس از شکستن پوسته سخت گردو، اگر درون آن پوک باشد، به معنی فال بد است که البته معمولا این حالت کمتر پیش می آید.